ٽمڪ ٽمڪ. السلام عليڪم ناظرين ٽپيڪل ٽاڪ پروگرام سان گڏ مان آهيان توهان جو ميزبان گول بٽول ناظرين ثقافت ڏينهن جي حوالي سان مختلف تقريبون ٿي رهيون آهن ۽ مختلف جڳهن تي مچ ڪچهريون به ٿي رهيون آهن مختلف جڳهن تي توهان اسٽال به ڏٺا هوندا سنڌي ٽوپي ۽ اجرڪن جا ۽ ماڻهو وڏي جوش و خروش سان اڳتي اچي ڪري اهو ڏينهن ملهائڻ جي تياري ۾ آهن اسان به سوچيو ته اڄ پنهنجي پروگرام ۾ جيئن ته هاڻي ثقافت جي ڏهاڙي جي حوالي سان ڏينهن هلن پيا ته ان حوالي سان ڪنهن ثقافتي ماڻهوء کي گهرايون پنهنجي پروگرام ۾ ته ناظرين اسان تمام گهڻي ڪوشش ڪئي سي ته ڪهڙي ماڻهوء کي آخر گهرائجي پوء اسان نيٺ هڪڙو اهڙو سگهڙ گهرايو آ جيڪو بچ ڪچهري ۾ اسان سان مليو هڪڙي ڳوٺ ۾ ان کي اسان دعوت ڏئي سي پنهنجي پروگرام ۾ ته ٽپيڪل ٽاڪ پروگرام آهي اسان جو ان ۾ اچي ڪا ٽپيڪل ٽاڪ ڪيو ته ٽپيڪل ٽاڪ جي شروعات ڪيون ٿا اسان سگهڙ سانوڻ سان سائين توهان کي پروگرام ۾ ڀليڪار چوان ٿو سڀ کان پهريان توهان اهو ٻڌايو ته توهان سگهڙ آهيو؟ نه سائين مان چور هان چوري ڪندو هان مان جيڪو آهي پاڪوڙا وڪڻندو آهيان مان حليم وڪڻندو آهيان بيوقوف مان سگهڙ وارو تڏهن گهرايو ٿي ثقافتي ڏينهن هلي ٿو پيو. او منهنجي چوڻ جو مطلب آهي ته ڪهڙي ڪم ۾ سگهڙ آهيو؟ مان سگهڙ ڏور بيت سائين بيت هجي ڏور هجي شاعري هجي ۽ اڌ کي چوان پنهنجو اهو پنهنجو ڇا چوندا ٻجهارت هجي اڇا سينگار سائين سينگار تي جيڪي ڏور بيت مان چوان ٿي مان چوندو اٿي وڃي ڪرسي ڪري پوي. معنيٰ بيت چوڻ ۾ سگهڙ آهيو توهان. سگهڙ بيت چوڻ ۾ سائين سگهڙ. اڇا. اسان جي هن وقت مان جيڪي عمر هوندي 120 هوندي. 120 سال. 120 يا اڌ کي چوان انگريزن جو دور مونکي ياد آهي سائين انگريزن جو دور هجي اڃا انهن جو دور ختم ٿيو پنهنجو تاتارن جو مٿو انگريزن جو دور هو. سائين لڳو ته ڪونه ٿا هڪ سو 20 سال جي عمر جي تان. اهو ئي مسئلو آهي ته گيهه مکڻ اهي ته گيهه مکڻ هاڻي مٿان ملهه وڙهندي ته گهمائي ٿو ڇڏيان ته شيشو ڀڄي پئي. اڇا ڀلا اهو ٻڌايو ڪڏهن کان اهو شوق توهان کي ٿيو سگهڙائپ جو؟ سائين اهو مونکي ننڍي لاء کان ٿيو. منهنجو والد صاحب منهنجو ڏاڏو سڀ سگهڙ ها. اڇا. وڏا سگهڙ سائين هاء هاء. انهن جي ڪچهرين ۾ ويهندا هيو ته انهن جي ڪچهرين ۾ ويا ننڍي لاء پوء وري مان وري ان دور جا جيڪي وڏا جيڪي سگهڙ ها وري هاڻي ويچارو لقمان اڃا تائين گيو آهي ان جو جيڪو آهي پنهنجو ڪتاب لکيو جيڪو لقمان اهو به اسان جي ابي جي جيڪو آهي ٿوري ان ۾ شاعري آهي. لقمان ڪهڙو ڪتاب لکيو اٿئي؟ آهي لقمان سگهڙ آهي لقمان. لقمان سگهڙ. سگهڙ لقمان. اڇا اڇا اڇا. ان جي شاعري ان ۾ وڏو اصلي تخلص لڪو لڪو لقمان ائين ايندو آهي ان جو. لڪو سگهڙ. لڪو لقمان. اڇا. پاڻ وري شاعري ۾ سگهڙ جيڪي آهن پاڻ کي ٿورو گهٽ ڏيکاريندا آهن ته. پاڻ لڪو لڪو ان کي چوندا آهن لڪو سگهڙ. ها اهو. اڇا. اهڙي قسم جا ته ان دور ۾ انگريزن جو دور هجي. ننڍا هيو تان. ننڍا هياسين. معنيٰ ننڍا به هيو. ڏور نه مان ائين پيدا ٿيو مٿو آسمان مان ڪريو هوم. ڪيترا ننڍا هيو تقريبن معنيٰ هيترا هيو ٿورا وڏا هيو. ٿورو ننڍو ڪر اڃا ايڏو ايڏو ڇو ٿو ڪرين. هيترو اڌ. خدا جي مار پوي مان ڪو چمڙي جو پٽ آهيان ڇا هيترو ننڍڙو هوم انسان جو ٻچو آهيان ڇا ڪو هيترو. اڇا ايترا هيو. ها. ايترا ئي پيدا ٿيا هيو. وزن ڪيترو هيو ان وقت توهان جو. وزن ڪرايو توهان جو تور ڪرائي هو. ان ان دور ۾ ڀلا اي هوندا ها وزن اي هاڻي ٿي وزن کڻو آ مائي کي تور دا وزن کڻو آ اڳي سنهڙيون مايون هونديون ٽرمل جهڙيون اڇا هيئن جو ٻار هجن ته تو جهڙو ٻار نڪري اچي سي اڇا هاڻي واري مايون هي ٿلهيون کائي برگر هي هو پوء سائين پيٽ سائين هي ٿئي ٿو ٽيزر ٿئي ٿو سائين ٽيزر آهي ٽيزر نه سائين سيزر ٿيندو آ ها اهو هي سائين ٽيزر آ هي تو پيٽ ۾ اٿئي ٻار ٿو ڪڍن ٿا پوء مائي ڪنيون ٿي وڃن ٿيون پيٽ وڏا مايون الائي ڪيئن ٿيون لڳن جن ٿيون لڳن اڳي دور ۾ مايون هوسين. توهان اڳئين دور ۾ پيدا ٿيا آهيو جڏهن اڃا سيزر وغيره نه ٿيندو هيو. ڪجهه به نه سائين. اڇا باقاعدي پيدا ٿي ويا آهيو توهان. سبحان الله سائين الله جي. اڇا ان مهل ڇا مطلب ڊيٽ آف برٿ ڇا آهي توهان جي سالگرهه ڪهڙي ڏينهن تي ملهائيندا آهيو. سائين هن وقت مان کي ياد ڪونهي سالگرهه اڳي ڏينهن ٿوري ڪڇيندا ها ته ڏينهن ته هي ٿيا آهن ائين وري. سانوڻ نالو ڪيئن پيو توهان جو؟ سانوڻ نالو ان لاء پيو جو سانوڻ جا جيڪي مينهن وٺا ها. سانوڻ جي موسم ايندي آهي، سانوڻ جا جيڪي مينهن هوندا آهن، مهينو سانوڻ جو جيڪو آهي سو ان ۾ منهنجو نالو رکيو سانوڻ آهي. اڇا جيڪو سانوڻ ۾ ڄائو مطلب اهو ان جو نالو ئي سانوڻ رکندو. سانوڻ نالو. اگر ڪوئي کٻڙ جي وڻ هيٺان ڄايو ته اهو کٻڙ. ان جو نالو کٻڙ. اگر ڪو ڪانڊيري جي وڻ تي ڄائو ته اهو ڪانڊيرو. ڪانڊيرو. اگر عورت ڪا ڄمي ته. هيڏي يار ٿر تي چانهه پيئون پاڻ. ابو ويٺو آ انٽرويو تي مان کڻي آيو آ چانهه. هاڻي تون ٽينڪر ٻڌاء ته مان ڪيان ڇا؟ اڙي ٽينڪر نه آهيان بابا مان اينڪر آهيان ٽينڪر مان ڇا تنهنجي گهر ڏي ڀلا ٽينڪيء ۾ پاڻي لاء آيو آهيان. بهرحال هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هي منهنجو پٽ آهي هن کي تيار ٿو ڪيان نئين جديد جيڪي آهي ٿو چوان ٿو ته جيئن سنڌ جي جيڪي سگهڙ آهي پئي ختم نه ٿئي. اڇا اڇا. هاڻي هي منهنجو پٽ جيڪو آهي اهو هاڻي تيار ٿيو نئين شاعري جديد انداز ۾. هي ڇا هوٽل تي ڪم ڪندو آهي يا ڪٿي؟ نه هي هتي هن ڏنو هن ڏنو چانهه اجازت نه ٿيل مان چينل وارو اڇا چينل وارن ڏنو ڌرتي ٺيڪ آهي هي به سگهڙ آهي هي به سگهڙ هاڻي تيار ٿئي ٿو پيو آهستي آهستي تيار ٿئي ٿو ماشاءالله هو آ هل ته هل ڪچي ۾ گهمڻ اتي تتر ٻولي ٿر تي گهمڻ ۽ ٻيو وري موٽي آ هيڏو سبحان الله سبحان الله ها ها اهو بيت ٿو ٻڌائي اهو سيکاريو آ تان هن کي سائين هڪڙي ڳالهه ته شمن جو گانو آ سائين اهو ته شمن جو گانو آ ته مسئلو آ ته ان کي بيت ۾ آڻيو نه شمن جو گانو آ ته ڳائي ڇڏيو چينجنگ آ يا چينجنگ بيت ۾ نوجوان ته ائين ڳائيندا نه نوجوان کي ڪهڙي خبر هي توهان جو پٽ آ يا شاگرد آ هي منهنجو پٽ آ توهان پاڻ ايڏا وڏا آهيو پٽ ايترو ننڍڙو بس پوء پئي شاديون هليون نه دير او سال پئي شاديون هليون اڇا شادين جا به شوقين رڳو ٿا ماشاءالله ٺيڪ آهي ابا تون اهو رک ڊش هوڏي سامهون رک ڏيس هن کي پيئڻ. هل وي وي مان انٽريو ڪري اچان ٿو. في الحال. منهنجو نالو ضرور کڻجان. ها وڃ تون پهريون هن گهوڙي کي گال ته ڏئي آ وڃ نڀاڳا. گهوڙي تي آيو اسان ڳوٺ. اڇا مطلب توهان کي ياد ناهي ته توهان مطلب سانوڻ ۾ جيڪي مينهن پيا زوردار برسات پئي هئي ان ۾ توهان ڄاوا هيو ته پوء توهان نالو ئي سانوڻ رکي ڇڏيو. سانوڻ رکيو نالو سائين. واه واه ۽ جيڪڏهن ڪائي عورت پيدا ٿئي سانوڻ ۾ ته سانوڻي. سانوڻي جيئن ڪانڊيرو آ جيڪي ڪانڊيرو، جيڪڏهن اتي ڇوڪري پيدا ٿي نالو ڪانڊيري. ڪانڊيري، جي کٻڙ جي وڻ جي هيٺان پئي ته به کٻڙي. کٻڙي، ۽ ائين وري جيڪو آهي سو جيڪو آهي جمعي جي ڏينهن پيدا ٿيو جمعو، خميس جي پيدا ٿيو خميسو، ائين نالا آهن. نه بلڪل ناظرين توهان ڏٺو هوندو ته اڳئين دور ۾ جڏهن اهي ڪچهريون هونديون هيون مچ ڪچهريون ٿينديون هيون اوطاقون هونديون هيون ته اتي ننڍا ٻار به اچي ويهندا هئا انهن جي تعليم سان گڏ تربيت به ٿيندي هئي وڏن جي اثر هيٺ ته توهان تي ڪو اثر پيو ڪنهن وڏي ماڻهوء جو ڪنهن جو هٿ رهيو يا ائين رولو رهيو ننڍي هوندي؟ وڏو سائين اثر پيو، وڏن جي اثر اثر آ ته اڄ ويٺا آهيون توهان جي ڪاٿي ثقافت رهي آ پر اسان توهان کي اهو سڄا نظر ايندا ثقافت وارا. ها بلڪل توهان پٽڪو به پائي ويٺا. گهوڙا هوندا گهوڙن جو دور هوندو هو پوء وڏي ۾ وڏو ماڻهو جيڪو هوندو مطلب گهوڙو هوندو هو سينگاريل گهوڙو اٿئي اڄ به مان گهوڙي تي آيو آهيان. اڇا ها گهوڙو پاڻ هلائي آيا آهيو؟ پاڻ گهوڙو گهوڙي سان گڏ ٽانگو ٻڌل آ؟ ٽانگو ناهي. ٽانگو ناهي؟ گهوڙو آ صرف. صرف گهوڙي تي؟ گهوڙا اٿم. اڇا اهو پارٽ ٽائيم ۾ توهان منهنجي خيال ۾ ڪلفٽن تي ماڻهن کي چڪر به هڻائيندا آهيو گهوڙن نه نه اهو مان نه آهيان بابا مان ثقافتي ماڻهو اهو نه آهيان. ته ثقافت واقعي توهان مطلب پٽڪو پائي ويٺا آهيو ۽ اجرڪ به توهان ڪانڀ ڪڍي ويٺا آهيو بلڪل ها. مون کي اهو ان مان توهان نظر اچي ٿو توهان جي ڊريسنگ مان به توهان پاڪستان سان به وڌيڪ محبت رکو ٿا. ان جي جهنڊي جو ڪلر پائي آيا آهيو اڇو ۽ سائو. بلڪل صحيح آ هي اڇو هي سائو. پوء سلوار نيري پائي آيا آهيو. اها وري جيڪو آ سو ٿورو انڊيا ٽچ به ڏيڻو آ نه. انڊيا جي سائين ڪنهن ٽچ ڪيئن ڏيندو نيوي بلو ڪلر جو ڪهڙو واسطو آ ان سان. پاڙيسري سڀني کي پيارو هوندو آ بابا پاڙيسري جو وڌ ۾ وڌ خيال ڪرڻو پوندو آ بيوقوف ماڻهو. اڇا ڀلا اهو ٻڌايو ته شاهه لطيف جي ميلي تي سگهڙ ڪانفرنس ٿيندي آ هڪڙي عالمي سگهڙ ڪانفرنس ٿيندي آ ان ۾ ڪڏهن گهرايو توهان کي ثقافت کاتي وارن؟ انهن نه گهرايو مانکي ڪڏهن به. اڇا. ڪڏهن به نه گهرايو هڪ دفعو گهرايو ته مانکي ته اندر ئي نه ڇڏين پيا. اڇا. اري مان چيو هي پٽڪا پاتا پيا آهن هي هو چئي هي پٽڪا پاتا پيا شاعري اچي ئي ڪونه ٿي. شاعري منهنجي تي انگريزن پسند ڪئي سائين. اڇا. اي هاء. ها مان توهان کي ڏٺو هيو هڪ دفعو اسان سائين يار محمد شاهه جي ڪتاب جي مهورت هئي جڏهن اڪيلي صاحب هيو سيڪريٽري ڪلچر اتي توهان کي گيٽ کان اندر نه ڇڏيو هيو. اندر نه ڇڏيو مان وڙهي پيم گيٽ کي مان هليو تون پٽي والو تنهنجي چاهي ڇي ٿا اڇا. اسان ثقافت مان سگهر آهيون هيئن جو شعر ٻڌايو مان پٽي تي بيهوش ٿيو تون هيٺ جنهن کي نٿي اچي مٿي ويٺا تون هيٺ مان چيو اهو ئي ڳالهه آهي جنهن کي نٿي اچي اهو مٿي جنهن کي اچي ٿو جيڪو سر جو ماڻهو آهي سگهڙ آهي جيڪو اهو هيٺ. واهه واهه ۽ سوير توهان ٻڌايو ته والد صاحب به توهان جو اهو ئي ڪم ڪندو هيو سائين وڏو ته ان کي ڏسي توهان کي اهو شوق پيدا ٿيو. تمام وڏو. اهو ان جو پاڻ به اهو شاعري ڪندو هيو سگهڙ سگهڙ هيو ته ان جي ڪا شاعري ٻڌايو سائين ماشاءالله ان شاعري والد صاحب جي آهي جيڪو دبئي تي والد صاحب منهنجي شاعري ڪئي. دبئي تي شاعري؟ دبئي ان اڏي رهندو هو ڇا؟ ان دور ۾ ٺهي پئي دبئي نئين. اڇا. والد صاحب جوان هجي پونء جواني سائين هاڻي مان جو پٽ آيو. اهو سو سال اڳ ۾ اڃا دبئي ٺهي پئي. ها هي مان جو جيڪو پٽ آيو. ها. صفا ائين. هي توهان جو پنهنجو پٽ آ. پرسنل ڪنهن جو آ. نه مطلب هڪڙو پاليندا به آهن نه ماڻهو. ڇو پاليندا ته اسان اسان ته ٻارن کي گنج لڳا پيا اسان پاڻ ٻين کي ڏيون. اڇا. اسان وٽ ايترا ٻار آهن. توهان مطلب توهان پٽ کي به تيار ڪيو پيا جيئن توهان جي پيء توهان کي تيار ڪيو سگهڙ ٺاهي ائين هاڻي توهان معنيٰ سگهڙن جي هڪڙي ٺاهڻ جي فيڪٽري آهيو. بس ائين سمجهو. نسل در نسل توهان سگهڙ پيدا ڪندا ٿا رهو. سگهڙ هجي، ثقافتي اوطاقون هلن، مهمان نوازي هجي اوطاقن ۾. اڇا. هليل دور هوندو هو، ان ڪو دور ۾ اسان ڳالهائيندا هئاسي. واه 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 ناظرين ڪچهريء جو دور سگهڙ سانوڻ سان اسان جو جاري آهي ۽ هتي وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.